ሻሎም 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 ኣብርሕኹኡን ቀረባን ኮንኩም መደባት ንሽንሽ ቲቪ ትከታተሉ ዘለኹም ዝኸበርኩምን ዝኸበርክንን ሓውኹም ንሽንሽ ብዙሕ ግዜ ኣብ ዩቱብ መደባት ይቕርብ እየ ንቐፌታ ትህቡኒ ኢኹም ኣነ ከዓ ሓቂ ሓሽ መልሲ ይህበኩም እየ ኣበይ ከይበፅሑ እንታይ ከይገብሩ ንገለለ ክሳብ ሕጂ ሸለል ዝበልክዎ ሰብ የለን ዝኾነ ሰብ ዝነቐፈኒ መልሲ ይህበ እየ ናይዚ ኣብርሃም ሓውና ግን ቁሩብ ይጋነን ኣሎ ይበዝሕ ኣሎ ኣብትና ዩቱብ ኣትኹም ርእዎ ብዙሕ ግዜ እዩ ብዛዕባ ይዛርብ ስለምንታይ ይቐፃል ንሽንሽ ዝላዕ ኣነ ዓቕመይ ከም ሰበይ ይቕርብ ኣለኹም ንሽነሽ ንገንዘብ ኢሉ ንገንዘብ ኢሉ ንገንዘብ ኢሉ የኣሕዋት ከም ሰበይ ደይኮንካ ኣብ ዩቱብ ዘለኹም ቻነል ከዓ ናይ ውልቂ እዩ ህዝቢ ኮነን ኣዋፅ እዩ እዛ ቻነል ከፊትዋ ወይ ህዝቢ ኮነን ገንዘብ ዝኽፍለኒ ዘሎ ኣነ ብህዝቢ ሰብ ዝፃወት ዘለኹም ኣነ ተዓቕሚ የቕርብ ኣለኹ ኣብ ፌስቡክ 3 ዓመት 4 ዓመት እንታይ የቕርብ ነይረ ንፅጉማት ይሕግዝ ዝተፈላለየ መስሓቅ ሸርብል ንስነ ጥበባውያን ነተባብዕ ንዓኸ ኣብ ዩቱብ የቕርብ ኣለኹ ስለዚስ ዩቱብ ናይ ረብሓ እዩ ዩቱብ ብደፍ ላ እንተልኩምንስ ወላ ኣብ ፌስቡክ ሸር ክብል ትኮይኖስ እዛ ሕጂ ዝብላ ዘለኹ እስታ የገብራ ምክንያቱ ዓቕሚ እየ ዝገብር ዘለኹም ወየ ረቢሐ ወየ ሃብቲመ ብዙሓት ሰባትስ ንረብሓ ንገንዘብ ካልካ ወየ ሃብቲመ ብለኩም ኣለኩ ከዓ ምናልባት ካብ ጅባኹም ዝሕድገኩም እንተዝኸውን ምበልኩም ኣነ ግን ካብ ጅባኹም ኣይኮንኩም ዝሕድገኩም ዘለኹ ዩቱብ እዩ ዝኸፍሎ ዘሎ ያ ቁራት ኣሕዋት ፀቕጢ ትገብርለይ ኣለኹም ኣነ ነግረኩም ኣለኹ ሕጂ ብክብረት ንክንዛረብ ማለት እዩ ብህዲ ኢ ክረዳእኩም ኣነ ዓቕመ ይቐርብ ኣለኹ እቶም ክትከታተልዎ ትኽእሉ ሰባት ተከታተልዎ እቶም ዘየድልየኩም ሰባት ከዓ ተኸድኩም ወላ ሓንቲ ፀገም የብሉን በቃ ኣነ ክንደይ ግዜ ክመሳሰል ኣይተሓዙ ኣነ ክንደይ ግዜ ድን ለመልሰልኩም እየ ከም ካልእ ሰብ ከማ ሓሊቀ እንዳትፀረፍኩ መሊሰ ዝበሃል ኣይፈልጥን እየ ንማንም ሰብ ኖርማል ህዲ ኢየ ዝምልስ ስለዚ ንረብሓ ንረብሓ ይትበሉ ወየ ሰሪዐ ወየ ሃብቲመ ወየ ተወንጭፈ ብዛዕባ እቲ መደብ ግን ርእቶ ትቡ ይቕበለኩም ኣለኹ ንኣብነት ናይ መዘንጊዕ ካሜራ ርእቶ ይብኩምኒ ነሽነሽ መዘንጊዕ ካሜራ ከምዚ ከምዚ ጉድለት ኣለካ ኢልኩምኒ ናይቲ ማለት ቪድዮ ይርእይዎ ኣሃ ከምዚ ከምዝሎ ክእሩም የ ኢለ ኣቕሪበልኩም ስለዚ ከምኡ ፅቡቕ እዩ ኣይኮነን ስኢልካ ንረብሓ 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 ብተደጋጋሚ ንሽነሽ ካብ በለግ ዳሓ ንመልሲ ኹብ እየ እዚ ኮነ ኢሉ ንክዓቢ ኢሉ ንሽሙ ንበዓል ኣነ ብውፅ ኢሉ ነሽነሽ ንገንዘብ እዩ ንገንዘብ እዩ ንገንዘብ ይብል ንባዕሉ ከ ኣብቱ ገንዘብ የቱ ማለት እዩ ብዝኾነ ብመሰንጀር ረኪበ እየ ኣነ ብመሰንጀር ረኪበ ኣብርሃም እዚ ከምዚ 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 ኢለ ነጊረ ዩ እሱ ከዓ ንዓይ ኣይደውለለይ ኣብ ላይ ኣትዩ ንዓይ ኣይደውለለይ ኣይትራዳእኒ ኣብ ዩቱብ ነቕፈካ ኣለኹ ኣብ ዩቱብ ንቕፈለይ ኣነ ተዛሪበ ነረ ነሽነሽ ኢ ኣብ ጉዳይ ሃገርና ኤረትራ ማለት ሃማን ብዛዕባ ህግን ፍትሕን ብዛዕባ ዴሞክራሲ ከመይ ገሩ ናብ ሃገርና ክመፅ መደባት ዘርግሕ ፖለቲካዊ መደባት ዘርግሕ ሃይለ ተዛሪበ ነሽነሻ እንታይ መሊሱለይ ኣነ ብፖለቲካ ብዙሕ ፍልጠት የብለይን ብገለሉ ብዙሕ ነገራት ተዛሪቡ ብዝኾነ ግን ከም ሰብ ኣኽቢረ መልሲ ክህቦ ስለ ዘለኒ ኣብርሃም ሕጂ እውን ከም ሰብ ኣኽቢረ መልሲ ይህበካ ኣለኹም ኦኬ እሱ እንታይ እዩ ዝብል ዘሎ መሲልኩም ፖለቲካ ብዙሕ ኣይትዛረብና ኣለካ ስለዚ ቀፃሊ ፖለቲካ ክትዛረብ ኣለካ ካልኣይ ነገር ከዓ ብዛዕባ ሓሽሽ ንመንስያት ክትምዕል ኣለካ ኣነ ዝምልሰሉ መልሶ ከዓ ንዕኡ ከዓ ፖለቲካ ልዕሊ ሰበይ እንታይ ፍልጠት ኣለኒ እንታይ ክእልት ኣለኒ ደላይ ፍትሒ ምኳነ ይሕብር እየ ብዓቕመይ እውን ገለ ነገር ፍታት እኒ ልዕሉኡ ግን ኣነ ክምጠጥ ኣይክእልኒ እየ ሰብ ኳ ዓቕሚ እዩ ዝበካ ዋንቲኣኹም ገለገለ ሰባት ልዕሊ ዓቕምና ክንከውን ትፅበዩ ነሽነሽታይ ክቕርብ ክእል ስንታይኹም ክትፈልጥዎ ዘይትኽእሉ ንምንታይ ከምዘይ ተቕርብ እናበልካ ቐፃሊ ምትላ ክፅቡቅ ኣይኮነን ብዝኾነ መልሲ ክህበ እየ ኣብዚ መልሲ ዝቦ ግን ንዓይ ጥራይ ኮነ ዝነቕፍን ወላ ንምስትያት ቤትና እውን ይነቅፍ እዩ ኣነ ክብለ ዘለካ ኣብርሃም ንኣብነት መስትያት ቤትና ኣብ ፌስቡክ ብዙሕ ዓመታት ፖስት ዝብል ነይሩ ሸር ብል ነይሩ ሕጂ ከዓ ኣብ ዩቱብ ብላ ኣሎ ኣብ ፌስቡክ ንብል ኣሎ እታ ኣብ ፌስቡክ ዝገብራ ከዓ ኣብ ዩቱብ ብላ ኣሎ መስትያት ቤትና ንረብ ሓይሉ ኣብ ዩቱብ ዝጀመሮ ፍሉይ ነገር የለን እታ ኣብ ፌስቡክ ዝገብራ ነበረ ኣብ ዩቱብ ገብራ ኣሎ ነሽነሽታ ኣብ ፌስቡክ ዝገብራ ንበልኩ ኣብ ዩቱብ ገብራ ኣለኹ ስለዚ ንረብሓ ንረብሓ ዘይኮነስ በቲ መደብ ደኣ ክትመዝኑን ኣለኩም በቲ መደብ ዝሕማቕ ኣሎ ዝፅቡቅ ኣሎ እምበር ንገንዘብ ኢሎም ንገንዘብ ኢሎም ናበልካ 24 ሰዓት ፅቡቅ ኣይኮነ መስትያት ቤትና ዩቱብ ናይ ረብሓ እዩ ዩቱብ ግደፎ እንተልኩም ሞ ነሽነሽ ዩቱብ ናይ ረብሓ እዩ ዩቱብ ግደፎ እንተልኩምን እዩ ኣብ ፌስቡክ ፖስቲ ክንብልቲ ኮይና እዛ ኣብ ዩቱብ ንገብራ ዘለና እሳኢና ክንገብር ምክንያቱ ካልእ ንክእሎ ነገር የብልናን ብዝኾነ ኣብርሃም ኣብ ዝሓለፈ ሰሙን ገንዘብ ህዝቢ ስርቁ ኣለው ገንዘብ ህዝቢ የታሉ እናበለ ሸር ኢልና ይሩስክ ብዛዕባኡ መልሲ ክቦ ይመፅእ ኣብ ዝሓለፈ ሰሙን ንዓይ ንምስትያት ቤትና ከምኡ ንካልእ ዩቱብ ቻነላት እዚኦም ሰባት እዚኦም ገንዘብ ናይ ህዝቢ የዋፅኡ ኣለው 800,000 ዶላር ድዮም ዩሮ ኣዋፂኦም ኣለው ንህዝቢ ይሰርቅዎ ኣለው ንህዝቢ የታልዎ ኣለው እናበልካ ሸር ኢልካዮ ነርካ እዚ ጠቕላላ ጌጋ እዩ መጀመርታ እዞም ዘዋፅኡ ንህዝቢ ይሰርቁ ኣለው ዝበልካዮም ሰባት ብቕድዕና ተኣኪቦም ካብ ዝተፈላለየ ሃገር ብዙሓት ሰባት ክልተ ሰብ ሓደ ሰብቲ ዝኸውን ይሰርቀሎም በልካ እዞም ሰባት እዚኦም ግን ስረሖም ገዲፎም ካብ ዝተፈላለየ ቦታ ተኣኪቦም ንኮረና ንማዓስከር ዘለዉ
نمعسكر زلو نوحجزو جنزب أوات إلهم كابزبي يواهت نيرم أنا يخون مستعد بيتنا كم سبنا أفتين زبهلا زلوا جنزب كم سبنا أواتنا أواتنا خمس سبنا إذن زبعت زيوم كأ أبلايف أتيهم كل جزء درجة سمناوي أبلايف أتيهم تفيدو خمس ألكم قلي بمولو سمناوي كندزي جنزب متي كندزي خمس زكيرنا كندزي جنزب متي كندزي خمس زخوين لو نبون زارون يرم أبراهام حونا كأ كابزخون أنت أخا سمعها أتاشهم أنت ميتش استراي سمعها زيوم كابزوا زيوم أبي جنزب تقوله قليل كابزخ بزعبهم تزاريب كأ سلازم مجمعري هنعوم بليس أيتس أي قلهم أنت ده أحط لك خوين أبلايف كقبل كله أبلايف أتيها ملص لهم كلايكا نعنا يكون مستعد بيتنا مسوق محويسكا زيهم نيجن زبيهم زيهم نهرب حيهم زيهم نهجريهم زي قوم نهبلك كتربح من فتام قوم نهبلك أبيتو بمزرق حمالك يا سب قوم ينايسب حماق زارت قوم كهو حقها حقها إذا بلك أتسب سازي زي طلع لها جيجا أنا مستعد بيتنا أبزكوا ده زوال عندي إيدي بلنا وتم سبعة يوم كا أخترخهم تقولها تحطهم تقولها أبلايف أتيها ختملص لهم تقولها كم سبكا ولا قرش دي واس أخا متى أخا بلعت تكون تبغى يكون أوكي هقدام يتبي تقرأهم السلكية بوليتيكا يا بوليتيكا انت اخذت بجلغه ابراهام نيش نيش سلام انتي ناي كمز تقرب بوليتيكا تاعهم قاعد يتزارب انت هم قاعد بزعبه حق الديمقراطيه انت يتزارب تبلن لغا انا غاب مسنجر قوم بغير نجرك هاي انا اتز فوتو ات ابوليتيكا قد معز كساب حجي تزاري بي عمدات مولو ابز ما سميدك نكبر قالنا اسخا ابي نيركا انا بزح جيزه بزعبه بوليتيكا بزعبه حزبي انت نكبر نخل امو غاب بدوكم عقمي تزاري بي جن عقمها حنساب حنساب كتفلت لك أنا عقمي فلت إيه أبوليتيكا لعلمان ننسب كده ما عيكلني لعل خلوا إتشانلات كده ما عيكلني سلذي نمن تاني إيش نش أبسمون حنت جيزة بوليتيكا دي غربك اللي كان عيك كسرني ويون مدى بسرع خبا عيك تزارب إذا تغلى لا جيه قايو أنا عقمي يتجبر عقمي يتسرع سلذي أبوليتيكا لعل كده معرض خلو سبات لعل يكسر عرض خلو سبات لزلو بوليتيكا خي تزارب كوس أنت بول كوس أجمعين أنا مش من قصتي أتزبل سياسة تزدقف ويقال لهم تزارب كأني كنت لا يفتح مهانة كل سب يفلديهم. سلذي بخبرتك من السلكة أنا أبوليتيكا أفتح عقمي فوق النجر سحسحتي لا أفتح زمت اللي أفتي يدمع الزوال خزارب. أي كنا نقسمنا وأنا خمر استخزارب بزعبة بوليتيكا لعل سبي نقحت بوليتيكا يبلي لعل سبي عقم بوليتيكا يبلي. نأبنت أبونا مسفن حجوس من هلا مسفن حجوس كم ذا أنا ذقرب وزلهم دب مزنجع حاميرة جل جل تزغرب با تايت قبل على الغاسقة مسفن سغاسي عبي سبيقا بوليتيكات ابو افلت لك مهناتو مسبعات قدف مسبعات سياسة غا تسرح ميركا بوزو احنا قرنا ارسلا تفلتقا السغاس بزعبا بوليتيكا لو تمام مسخا بزعبا بوليتيكا خمز مقابر كان بل السغاس خمز مقابر كان خطب لا يتسبق لك نش نش قد مسفن حقوس هيكونم تردي كاني نعاي كان بعلى ابونا مسفن حقوس وقبر وقبرتو البيني عام يكون مكبر ثلاثة حنصاب حنصاب كبرات حوات كامل انت تسبيك تفلتو لكم أبراهام كومس لزبلس هو حق خال حق خال خاطب له وا إسك خواي كابينيش نش إنتي بوليتيكا ونقطة حتى تبيهم لعلكم إنتي إذا فلت أنا بيرترى لعلكم دي تأثيره لعلكم دي خمسة تزبل فلت لعلكم دي تمكرون أبراهام زلني لعلكم دي إنه يقدر يفلتوا حجي حنساب حنساب عامي يفلتوا تقول لكم لذا أنا دلائل فتح مغاني يفلتوا لكم إيرترى سلام كله فقر كله إيرترى حنتي كل زبل أصلا اللي هقول تكون دس بلنا يكون يمكن بوليتيكا دي زار بوليتيكا دي زار لذا أبراهام تعب لك أنا سب أمدوب سبورت زاد مع له أب بوليتيكا نفع زاد مع له أب درسات زاد مع سب له كم ذا أنا زور مزور له خاب عم يزفت نزور له أخو مزفت نسب له سلذي بزعبة بوليتيكا أنا مود أتعمل سنور قال له بزعبة بوليتيكا أنا لعلسة بيدخون دفوت أنا جر لعلسة يدخون زخول أنا جر سلذي بلي كم سلذي أنا طلع لا قبل كعز زاد أبراهام حوي أنا أب بوليتيكا لعلسة بي ولا عند دفوت لعلسة بي نقحت سلذي بلي نمن سي حجاز زخون بوليتيكا وقفلت سلذي بلي كم سبي كم نورمال كم تيجي زارب خوتش لا يكونين كم تقدر من هو بزعبة بوليتيكا تزارب إلك تقبرز الله هذا تقول لازم جيجا مخان كبرها لك يفوتوا كلا أي تي تزارب هذا الله بزعبة حشيشة سان تقاتل بزعبة الله بزحات من ساعات هذه أوروبا حشيش سعبي أمس لازم نمت عيسو من هو بزعبة حشيش جوس جاس زي تقبر ما جاء مري أنا بزعبة حشيش جوس جاس تقبر تغينة بزحات حبيش هاي زحوا اليوم وحدات يومتهم تزحوا ده حركة لعلتهم تزحوا أنا أنت عايز فلد أتهم زحوا سبات شو شا أتهم حشيش كم أي فلتون مالو ديو قلاء مخان حماء مخان زي فلت سبيلا وفلت يوم سلازي نعوهم عقب كنبل كنبل نعوهم قال حشيش دي جمهور سبات نعوهم ينا نفلت أم زلنا نعوهم ينا نعوز حاول بلوم زلنا نعوهم ينا أبوسهم دي نبرا حسابات نكبر زلنا سلازي بزعبة حشيش كأبراهام حشيش كم تسحب تزاري بيها بزح جيزة زبونه نفسها توقيت يو بزح عولنا خمزح لفكا بزح حماء يوت كم زح لفكا ت
تزاري بيخا سلاز اسخا نتيوت لعليت الفلطو كاب سلاز غوصي كما عتاو نشنش نعب زعبا حشي تزارب بزعبا مست تزارب كاب تبل نسخا بعلخا بزعبو تزارب اسخا بزعبو اوت اسخا بزعبا حشي تقمن مغرن كاب نفسخا تمركسكا مهرن من نسي نشنش جين لعلغا بزعبا حشي زفلطو نغير يبلين لعلزي اوروبا زول سبكا بزعبا حشي زفلطو نغير يبلين مخياتو كما هم يسدس متي اب سدس يقول نغير زريو زولغ مسخهم كل نغير هذا هم أبي أرتاريو أب ديجاز رأهم أب ديجيريو. سلزو خميلكم مقنعش نش نعاقم زي تزارب كتول تقول خبرات حوال. سلزو توم أبناتو خيكم وحقها وحقها تقول لهم زبعة تجاجير لهم. ببوليتيكا لعلهم أي فوتوني بزعبة حشيش ونلعلهم فوتوني جري يبلين. سلزو أبريمو أنا بزعبة حشيش نمن ساعة حجاز زبرو كقرب عقمي يبلين بزعبة حشون أفوت أبزح يبلين. تردي كهون تزفاجبرو. سلزي نش نش. بزعبها تزور ومدب بزعبها أمنت نيب مزنجع خميرة أنيش نيش أم مزنجع خميرة خمسة خمسة جود لسالك أقبلني أنا أيت ألا نبلك على لون أي كون يقول نمتاي كم صغر نمتاي كم زيغر نمتاي كم صغر نمتاي كم زيغر من كون كأخس خاتي ملك تكا أنا كوف أورس للدل حود نفس للدل إن عها بمسنجر دم لسالك هم بردور مالكوا ريبورت جرب خوعت وكالي مغنيها تو خدتك أنك لخس قناة فيديو لعل ثلاثة سكند خدتك نايكل تدق سيس تدق أربعة تدق فيديو تدق سلزي أبريمو كتعب الدل تخونك نجنزب الكا دعنا نجنزب نجنزب لنا سخانو على خان نجنزب الكا تقبري شو الكا زي يكون كستاهي تكم نعنا خمس غمزين في الجيكا خم كذا أي تمثل سنزل بستخ على متن بوزيتيف نجارات مهارات ولو نجارات نحنا زي نقول وبعد نجنش سخان دغربكا دا أخذ معبل فت نبر نبع على أنا دا تعرفكا نبع على أنا كافر سل دغربكا نبع على قلب زيت أبو أيكون سلزي مسخ هذا اللي نقول داي ترى لا ودي عتير لكم مسخ هذا اللي نقول داي ترى لا ودي عتير لكم سلازي بستغى على متن بزعباي من كرات قديفك خال مهارت ولا نجر وين عايك تبلسني نعي سبسي نعي قديفوس نبى من تخت قبر ده على الكاميرا نعي ده نقطع نعي كم زخم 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 نجر كله غبري محاوي مسخ زخون نجر كابيجي ودي أقول لكم فور تبغي سلام تبغي نعي خال لكم لسه جزي عايت فني كابيجي دلائك ما دبت قرب تقدر خا أيكون هنقد نش نش كم صغر كم صغر نقولك نسبات كتتعلم ويونجلا أنا أيك دلكاني فأدين يكون كون كبرات حوات نلوات حريقة جامل سيمولي سول تخوينا أي حزري يكون معناتها وكل إذا بقى خا زارب سبقن استرس تغطي قبر الكايو كبرها لي ليش لتمك تاركم بالبيز ومسكن يغني اللي